نصحوا التمرين التالي exercice 3 ABCD est un rectangle tel que AB égale à 5 et AD égale à 3. Considérons la translation T qui transforme B en D. même معنى الإزاحة T التي تحول B إلى D, c'est-à-dire la translation de vecteur BD. Construire E l'image de A par T. إذا فقط غادي نرسموا الصورة ديال E بالإزاحة. دونك نعاودوا ABCD est un rectangle. واحد الملاحظة ABCD مستطيل جميع زواياه قائمة. Toutes les angles sont droits. AB égale à 5 AB égale à 5 يعني هاد لو كوتي اوبوزي سون ايدونتيك يعني 5 5 AD égale à 3 AD égale à 3 يعني هاد الضلع راه غيكون بحال هذا. اوكي دونك construire E l'image de A par T. شنو هي اولا T؟ c'est la translation qui transforme quoi transforme B en D. لا باس نديرو نرسمو هذيك الازاحه BD باش تبان لنا مزيان باش نعرفوا شنو غنديرو. فوالا لا ترانسلاسيون كي ترانسفورم هي الازاحه ذات المتجهه BD transforme B en D. Ok, il y a la translation T. On veut dessiner l'image du point A ou bien construire l'image E. السؤال الأول ما معنى E et l'image de A. E l'image de A par T. واش كنعرفوا T la translation que transforme B en D يعني متجهاتها BD يعني BD égale à quoi E et l'image de A. E هي الصورة c'est-à-dire A transforme en E égale à A en comme ça. يعني ماذا؟ يعني أن هذا الرباعي BD نقراو بالمقلوب EA est un parallélogramme أوكي. إذا فقط غادي نرسم BDEA parallélogramme. إلا رجعنا للشكل أشنو الشكل؟ فوالا B فوالا D هاي خاصتنا هنا او باش تكون عاد ا. اذا غادي نديرو خاصيه ديال متوازي الاضلاع كل ضلعان متقابلان متقيسان. جو برون لو كومبا اذا بي دي لو كوتي اوبوزي ا بي دي غيكون هو ا او. اذا غادي نوضع الشوكه البركار في ا دونك هذيك النقطه او غتكون في شي بلاصه هنايا. اوكي دونك غادي ناخذ من جديد ا او كوم سا. جو برون لو كومبا هاد المسافه عندنا ا بي اي لو كوتي اوبوزي هي بي او. Je prends le compas وغادي نرسم واحد النقطة هذه غتكون في شي بلاصة هنا. اوكي الانترسيكسيون تقاطع ديال هذوك النقطتين هي النقطة اللي بغينا او. نقول أن او هي صورة A بالإزاحة التي تحول B إلى D. On dit que E est l'image de A par la translation qui transforme B en D. Donc deuxième question, montrer que D est le milieu du segment EC. راه كنلاحظوا حسب الشكل راه دي راه هي منتصف القطعه او سي. كيفاش غادي نبينوها؟ اوكي ماتنون نرجعوا للشكل. راه ا بي سي دي اي ان ريكتانجل وفاش كنقولوا ريكتانجل راه كل مستطيل فهو متوازي الاضلاع. الوغ ا بي سي دي اي ان ريكتانجل يعني ان المتجهه بي ا تساوي سي دي. الوغ vecteur BA égale à vecteur CD. إمتى كنقولوا دو فيكتور سون إيغو؟ إلا كان عندهم ميم سونس. راه بي A من اليسار إلى اليمين CD من اليسار إلى اليمين. ميم ديريكسيون راه المستقيم AB est parallèle à CD. ميم ميزور بيان ميم ديستونس راه المسافة AB هي CD. داكشي اش قلنا المتجهة BA تساوي CD. أوكي عندنا قلنا كوا قلنا حسب هذاك هاد اللي رسمنا راه أو إي ليماج de D par la translation pardon راه E l'image رسمنا pardon E l'image de A par la translation T. وشنو هي ديك la translation T؟ la translation T c'est la translation qui transforme B en D يعني أن المتجهة BD تساوي راه كتبناها سابقا ها هي A غير غنعاودو نكتبوها فقط. اوكي راه لقيناها هنا سابقا ا او. غادي نسمي هاد لا غولاسيون 1 اي لا غولاسيون 2. هنا مازال ما غاديش نستعملوا هادي. الا كان بي دي ا او بي دي كتساوي ا او. ما هي طبيعه الرباعي بي دي او ا؟ راه سي ان باراليلوغرام راه كتبناها سي ان باراليلوغرام. الوغ كوا الا كان باراليلوغرام هذا بي دي او ا سي ان باراليلوغرام نقدر نقول المتجهه بي ا تساوي دي او. الوغ بي ا تساوي دي او. اوكي هذه غنسميها العلاقه اثنان. الا كانت بي ا تساوي سي دي و بي ا تساوي دي او هنا بي ا عندنا واحد المتجهه مشتركه. الوغ كوا 2 1
et 2, on déduit quoi? On déduit que CD égale à DE. Bien. Où il est vecteur CD égale à DE, alors D est le milieu de segment CD. Alors D est le milieu de segment CE. Ok, alors D est le milieu de segment CE. Donc, question suivante. Montrer, troisième question, construire F le tel que BC plus BD égale à BF. إذا غادي السؤال رقم 3. السؤال 3A. ما معنى BC plus BD égale à BF؟ ما معنى ذلك؟ يعني أن الرباعي BDFC est un parallélogramme. Ok, est un parallélogramme. بطبيعة الحال خصنا نرجعوا للخاصية ديال الدرس. c'est un parallélogramme. وإلا كان هذا الرباعي BDFC est un parallélogramme، راه المتجهة BD كتساوي، كنبدا بالمقلوب هنايا، تساوي CF. دونك غادي نرجعو فقط للشكل. عندنا بغينا نرسم واحد لو بوان اف تيل كو بي دي ايكال سي اف. اذا اف غادي تكون كيلكو بار هنايا، سيتادير بي دي اف سي اي ان باراليلوغرام. اذا غادي نستعمل عاوتاني الخاصيه ديال متوازي الاضلاع باش نرسم هذا. يعني غادي نرسم لي دو كوتي اوبوزي. اذا غادي ناخذ هذا القياس بي دي، لو كوتي اوبوزي سي، غادي هذيك النقطه اف غادي تكون فشي بلاصه هنا. فوالا اوكي. غادي ناخذ عاوتاني القياس ديال القطعه سي بي. اوكي، غادي تكون لو كوتي اوبوزي غادي تكون فشي بلاصه هنا. اوكي، اذا التقاطع ديالهم هو اللي غيعطينا النقطه اللي بغينا، النقطه اف. فوالا لو بوين اف. اوكي، غادي نرسموا هاد الفيكتور باش تبان لينا مزيان. نقدروا نرسموا هادي. اوكي، فوالا. Question suivante. Montrer que f, l'image du point A par la translation T. ما معنى F et صورة C بالنسبة للترانسلاسيون T؟ راه لا ترانسلاسيون T هي قلنا التي تحول ماذا؟ لا ترانسلاسيون كي ترانسفورم B en D. alors quoi؟ راه عندنا F هي صورة C بالإزاحة T. ما معنى F؟ لقينا بأن F est باردون هنايا لا montrer que F est l'image de C. راه رسمنا بي دي، راه عندنا في المعطيات بي. دونك هنايا بوغ ريبوندر ا سيت كيسيون مونطري كو او اي ليماج دو سي باغ لا ترانسلاسيون تي. راه رسمنا هاد النقطة اف. اشنو حقات ليا؟ راه اف بي سي بلس بي دي راه قلنا هي بي اف. راه قلنا سابقا بان بي دي اف سي سي ان باراليلوغرام. اوكي، سي ان باراليلوغرام. parallélogramme. Ok, ou là quand BDFC est un parallélogramme, BDFC est un parallélogramme, alors CF تساوي BD. alors متجهة CF, vecteur CF كتساوي BD. alors F est l'image de C كنقولوا دابا. alors F هذه est l'image de C par la translation T. Ok. السؤال الموالي calculer la distance EF. إذا أحسب المسافة EF. نشوفوا دابا EF. EF هي هادي. اوكي، نرسموا هذيك المسافة EF باش تبان لنا مزيان. Voilà la distance EF. شنو هي العلاقه ديالنا؟ كيفاش غادي نحلوا هذا المشكل؟ كيفاش غادي نحلوا هذا المشكل بور كالكولي او اف؟ راه الا ردينا البال مزيان راه ليماج دو سي باغ لا ترانسلاسيون هي اف. اوكي، و ليماج دو ا هي او. مزيان. اذا بحال عندي راه صوره القطعه ا سي، صوره القطعه ا سي هي القطعه او اف. اذا او اف راه هي القطعه ا سي. وباش نحسب ا سي راه عندنا ا سي بي سي ان تريونغل ريكتانغل اون بي. وهذا المثلث قائم الزاويه في بي غنستعملوا مبرهنات بيثاغورس. اذا عندنا هذا الضلع 5 وهذا الضلع 3 غنديروا ا سي او كاري ايكال 5 او كاري بلس 3 او كاري. اوكي، داكشي اللي غادي نكتبوا فقط. دونك كيستيون نيميرو سي كالكول او اف، حساب او اف.
Donc pour calculer EF, calcul EF, حنا غنقولوا l'image صورة القطعة AC, l'image du segment AC par la translation T بالإزاحة T et quoi هي راه l'image de A هي E و l'image de C هي F et le segment EF. وراه عندنا واحد الخاصية شنو كتقول ليا الإزاحة تحافظ على المسافة c'est-à-dire la translation conserve la distance puisque la translation conserve la distance يحافظ conserve la distance d'un segment la distance entre deux points. Alors quoi يعني ان AC والصوره ديالها راه غيكونوا بحال بحال الوغ AC ايكال EF مفهوم. اذا غادي نرجع دابا باش نحسب AC غنستعمل المثلث ACB مثلث قائم الزاويه. دونك AC راه غادي تعطينا دابخي لو تيوريم دو بيثاغور AC au carré راه هو الوتر سي لوبوتونيوس ايكال كوا ايكال AB au carré بلس فوالا غادي نكتبوها الوغ AC au carré ايكال AB au carré بلس BC au carré. راه AB عطاونا في المعطيات هي 5 au carré وهذه 3 au carré 5 au carré c'est 25 plus 9 donc c'est 34 alors AC égale à quoi racine carrée de 34. Ok, question suivante. Donc quelle est l'image de l'angle ABC بغينا نعرفوا صورة الزاوية ABC. ما هي صورة A بالإزاحة T راه هي E. ما هي صورة C راه هي F. وما هي صورة B هي D. إذا صورة الزاوية ABC هي الزاوية EDF. Voilà. Donc l'image, cette quatrième question, l'image de l'angle ABC par la translation T شنو قلنا كنعوض A بالصورة ديالها نعاود الشكل l'image de A c'est E كنعوض A ب E l'image de B c'est D إذا كنعوض B ب D. اوكي و l'image de C c'est F كنعوض C ب F. اوكي فوالا هذه هي الصورة ديال هذيك الزاوية الأولى. دونك الخامس déduire que le triangle EDF est un triangle مالو هنايا قال لنا استنتج ان المثلث EDF est un triangle rectangle. نرجعوا دابا للشكل المثلث ABC راه المستطيل عنده زاوية قائمة في B وصورة B هي D. إذا حتى دي غادي تكون زاوية قائمة. علاش؟ لأن الإزاحة تحافظ على قياس الزاوية. دونك لا ترانسلاسيون كونسيرف لا ميزور دان انغل. دونك اشنو غنقولوا هنايا puisque la translation بما أن الإزاحة la translation conserve la mesure de l'angle la mesure d'un angle alors هاد ABC راه غادي تكون هي والصورة ديالها بحال بحال وكنعرفوا ان هذا المثلث راه قائم الزاوية غادي تكون القياس ديالو 90 درجة. اذا حتى هذا غادي تكون 90 درجة وبالتالي هذاك لو تريونغل الطبيعة ديالو سي ان تريونغل ريكتانغل. alors EDF l'image de C c'est le point pardon هنا راه كاين واحد الخطأ هنايا تابعوا هنايا l'image de C راه هي F. اوكي اذا هنا EDF غادي تكون حتى هو 90. اذا EDF est un triangle rectangle. اوكي فوالا